اساݙی تحصیل پراوا دے اتے کافی عرصہ کول جیڑھے ساݙے مد مقابل کینڈیڈیٹ الیکشن لڑدے پئن، او خالی نمائندگی نہیں کریندے پئے، کیونکہ الیکشن دے وچ منتخب تھی کے بعض اوقات اپوزیشن بینچ تے بندہ لڳا ویندے، نمائندہ منتخب تھیوݨا اور منتخب نمائندہ تھی کے تے اقتدار دی منزل حاصل کرݨ دے وچ بڑا فرق ہوندے۔ شومی قسمت کہ ساݙا جیڑھا ایں ٹائم 15 سال کول نمائندہ ساݙے اتے حکمرانی کریندا پئے، او خالی نمائندہ نہیں، او کن فیکون حکومت دے مالک لوگ ہن۔ ایں ٹائم تک وی ساݙی کے پی کے دے وچ نگران سیٹ اپ ٹوٹل انہاں دا ہے، گورنر انہاں دے گھر دا بندہ ٻیٹھے، اور پچھلے 16 سال، 16 مہینے پچھلے جیڑھے انہاں نے مرکز دے وچ سب توں بہترین منسٹریاں گھن کے حکومت گزاری ہے، میں اوندے تے روشنی سٹیساں۔ اور میں چند ہک سوالات تساݙے اتے کریساں۔ میں بحیثیت ہک پاکستانی شہری اور ایں علاقے دے نمائندے ہووݨ دے ناطے اے میرے فرائض وچ ہے کہ میری دانست وچ جے شے ہے، او میں تہاکوں ضرور ݙساں۔ ووٹ ہک قوم دی امانت ہے۔ ایں ووٹ دے ذریعے ملک تے قوم دے تقدیراں بدلدے رہندن۔ ایں ووٹ دے ذریعے علاقے دے تقدیراں بدلدے رہندن۔ نوجوانو سݨو، تہاݙے بزرگاں نے اجتماعی سوچ اپنائی ہے اور علاقے دے وچ ترقی دے منزلاں طے تھئن، اجتماعی مسائل تھئن، اجتماعی